بھائی کوئی کائنی کھڑا۔ یار، ہک منٹ دکان تے آ، میں کم ہے تھوڑا، جلدی آ۔ ہاں، آوݨ دی کر، آوݨ دی۔ آ یار، آ، آ، آ۔ اے اتھاں کھڑ تھی، ٹھیک ہے نا؟ دکان دے اندر تاں نہیں وڑݨا، میں واش روم تھی کے ہݨے آندا پیا۔ دکان دے اندروں نہیں پیݨا، ٹھیک ہے نا؟ اتھے ہی کھڑا رہیں۔ نہ ویساں اندروں، ٹھیک ہے۔ میں نہیں ویندا اندروں۔ یار، کھاتہ تاں چیک کر ہاں۔ او بھئی، کھاتہ۔ کھاتہ، تہاݙا کھاتہ سئیں چیک کرݨے میں۔ زاہد حسین۔ 4000 روپیہ سئیں۔ 4000؟ جی ہاں۔ اے 3000 جمع چا کرو۔ یار، تھیا تاں 4000 روپے۔ کوئی ڳالھ نہیں، ول کل پرسوں تھوڑے تو کر ݙینے۔ پلیز مہربانی کرا، جلدی کر ݙیو، حالات ہن خراب تھوڑے۔ بس تہاکوں مہنگائی دا تہاکوں پتہ ہے ول۔ ٹھیک ہے نا؟ جلدی کر ݙینے۔ ہاں، مہربانی۔ اے میں جمع کر ݙتے سئیں۔ ٹھیک ہے۔ ہاں، نو ٹینشن۔ آ ڳئے وے؟ آؤ۔ اے ݙیکھ گھنو، میں اتھائیں دا اتھائیں کھڑا، اندر میں کائنی ڳیا۔ چنڳا کیتے اندروں نہ ڳیا نا، ٹھیک ہے توں ونڄ۔ چلو۔ آؤ بھائی جان۔ اچھا، سودے تے ݙو یار۔ سودے یار، ہک تاں تیں پچھلا کھاتہ جمع نہیں کرایا اڄݨ تک۔ یار، ادھا گھنٹہ تھی ڳیا، ہݨ اے چھوہر بھیجے ݙے ڳئے۔ ہݨ پیسے جمع کرا ݙے۔ کرا ڳئے؟ جی بالکل، میں کرا۔ اللہ دا بندہ، میں تے کہیں کوں جمع کرا ڳئے؟ یار، ہی وے تو نہیں، ہک کوں جایا۔ جمع تو میں کرا ڳیا پیسے۔ اچھا، اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ صمد! ہاں جی۔ اے بندہ تاں کوئی پیسے جمع کرا ڳئے؟ او میں ایمانداری نال ݙس، او پیسے جمع کرا، 3000 روپے جمع کرا ڳئے۔ میں اندروں ہی کائنی ڳیا، جیلے میں تاں کھڑا ہی ٻاہر رہ ڳیا۔ ہݨ مکردا پئے، گھدے ہوسن۔ ایں کوں ݙتا نہیں نا؟ کائیں نہیں ݙتے یار، یار کیلے ݙتے؟ پیسے 3000 جمع کرا۔ جمع کرا۔ میں کوں ݙے صحیح صحیح ڳالھ ݙسا، پیسے گھدے نہیں یا نہیں گھدے؟ کائیں نہیں ݙے ڳیا یار، یقین کر توں۔ میں کدے کراں پیسے؟ نمبر، تیکوں سمجھ نہیں لڳدی پئی، سمجھا تھکا لڳن تک سمجھ نہیں لڳی، ٹھیک ہے نا؟ تیکوں میں سمجھیساں کوئی ٻئے طریقے نال۔ نہیں گھن کے ڳیا اللہ دا بندہ۔ کیا کیتے 3000 دا؟ کدے کیتے؟ جوا تاں نہ کھیݙا ہے ول۔ ہݨ تک میں کیا آکھاں ݙسا؟ ہاں، جوا کھیݙا۔ نہ، نہ، نہ۔ تیݙی بس ہکا ڳالھ ہے۔ یار۔ اللہ دا بندہ۔ ٹھیک ہے، ونڄ یار، سودے یار، کائیں نہیں گھن کے۔ میں انہاں نال پتہ کر گھناں۔ بندے دی کوئی ڳالھ نہیں۔ میں پتہ کر گھناں، کنفرم کر گھناں۔ میری ڳالھ سݨ۔ کائیں نہیں ݙتے یار۔ صحیح صحیح ݙسا، بندہ پیسے ݙے ڳیا کہ نہ ݙے ڳیا؟ اللہ دا بندہ، اگر کوئی شے ضرورت ہوندی ہے تو توں میرے کول گھن کے ݙے۔ ہݨ توں میری گاہکی خراب کرݨ تے آ ڳئے۔ ہݨ او 3000 میں ݙتے، توں آکھدے ݙتا میں کائیں نہیں۔ پاگل ہے یار، اصل تے کوئی شے ضرورت ہے توں میرے کول منگ۔ نہیں، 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 والو، بھائی، اگر کوئی شے ضرورت ہوندی ہے تو توں میرے کول گھن کے ݙے۔ ہݨ توں میری گاہکی خراب کرݨ تے آ ڳئے۔ ہݨ او 3000 میں ݙتے، توں آکھدے ݙتا میں کائیں نہیں۔ پاگل ہے یار، اصل تے کوئی شے ضرورت ہے توں میرے کول منگ۔ ایویں خام، تیکوں اگر کوئی شے ضرورت ہوندی ہے تو توں میرے کول گھن کے ݙے۔ ہݨ توں میری گاہکی خراب کرݨ تے آ ڳئے۔ ہݨ او 3000 میں ݙتے، توں آکھدے ݙتا میں کائیں نہیں۔ پاگل ہے یار، اصل تے کوئی شے ضرورت ہے توں میرے کول منگ۔ ایویں خام، 3000 میں ݙتے، توں آکھدے ݙتا میں کائیں نہیں۔ پاگل ہے یار، اصل تے کوئی شے ضرورت ہے توں میرے کول منگ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایویں خام خواہ نہ توں۔ ٹھیک ہے، ݙے گھدے بھرا کوئی۔ ہݨ دفع تھی ونڄ۔ توں ونڄ ہݨ۔